لا تقم فيه أبدا، لمسجد أسس على التقوى من أول يوم أحق أن تقوم فيه، فيه رجال يحبون أن يتطهروا، والله يحب المطهرين۔ ایشی تہا ہچبر مہ اوشت۔ یک مسیتے کہ آئی ءِ بنہشت ایر کنگ بتگ پہریزگاری سرا چہ بنگیج ءِ روچا، آ گیشتر حقدارتریں کہ تو آئی تہا بوشت۔ آئی تہا ہنچیں مردم ہست کہ آ دوست دارنت کہ پاک و صاف بباں و اللہ دوست داریت پہریزگاراں۔ ادا منافقانی دگہ یک ناروائیں کارے بیان بیگا ایں کہ آیاں یک مسیتے جوڑ کو و واجہش ہمے باور کنائینت کہ مزنیں ہور و سردیا و دگہ ہنچیں وہداں نزوریں و نادراہیں مردم دیر شت نہ کننت و تکلیف بنت، آیانی آسانی واسطہ اے مسیت جوڑ کنگ بتا۔ نی تو واجہ صلی اللہ علیہ وسلم ادا نماز بوان کہ مارا برکت حاصل بہ بی۔ چوکہ واجہ اے وہدا تبوک سفرا روگا ہا، واجہ وعدہ کت کہ گوں آیگا من ادا نماز وانگ واسطہ کایاں۔ دیم پہ پر ترگا جبریل علیہ السلام پہ اللہ حکما واجہ صلی اللہ علیہ وسلم چہ اشانی مکر و ہنراں سرپد کت کہ اے مسیت پمشا جوڑ کنگ بتگ کہ مسلمانانی درمیان دیری پیدا کنگ بہ بی و کافرانی میارجاہ بہ بی، پمشا تو ادا نماز موان۔ زانگ لوٹیت کہ اے مسیت چہ قباء ءَ دیر نہ ءَ، بلکہ ہمائی نزیکا ءَ۔ روایتانی تہا کیت کہ واجہ چیزے صحابی ءَ حکم دات کہ اے مسیت ءَ بپروشت، رضی اللہ تعالی عنہم اجمعین، اشی ءِ بن ردا گار بکنت، گڑا صحابیاں اے مسیت پروشت۔ تفسیر طبری۔ لہتے ءَ چہ اشی ءَ مسجد قباء مراد زرتگ و لہتے ءَ مسجد نبوی۔ حافظ ابن کثیر گوشیت کہ ہبر یک ایں، پرچا کہ اے دوئیں مسجدانی جوڑ کنگ بن و رد تقوی و پہریزگاری سرا بتگ۔ تفسیر ابن کثیر۔